قرآن و سرا دا غیب و علم دے اللہ وی پیغمبرا دے تا واقعہ بیان دا جدو ایتا پتو لگی جتا سوئے پیریان تا دا غیب و علم دے راجن اندر تا حقیقت کارکوما سلیمان علیہ السلام اللہ کو پیریان بادشاہی وکڑے گا تا کیا پیریان ایک پا قابو کیری حضرت سلیمان علیہ السلام معجزہ ہوا کنو جی باڑوان والا استاس ہو جاتے علاقے ہر تعویزگر معجزہ ہوں گا اگر ما سر پینزو سو پیریان دے ملتان کیو اگر ما سر پینزو سلیخ پیریان یہ عجیبا کمال دے تو خود سلیمان علیہ السلام نو مخی پروانے عجیب حالات تھی خیر سلیمان علیہ السلام پہ قابو کی پیریان گئی لگوئی دی پہ کار باندے جماعت جوڑا وئے بیت المقدس تعمیر شور ہو دے اور در روز دے ورشتی لی جا دی جا کٹان گاوڑی ایک دا اللہ دے طرف نے اعلان ہو چکے ہم برا ملیکر آلا کہ دا دنیا نا دتلو وکرا روان دے مرگ را روان دے سلیمان علیہ السلام وی چلتا سلیمان علیہ السلام یہ تدبیر کے راگ ہے جمعات اور گیس ہو رہے تو میں راگ ہم سے علامت لزمی پدا سے اوضا سے ہو گئے مر پر آگئے اسے مر پر آگئے قرآن فلما قضینا علیہ موتا فلما قضینا علیہ موتا ما دلہم علا موتی الا دابت الارض تأکل من ساتہ فلما بڑوان والا ہوا اور قرآن عقیدہ برابر گئے فلما قضینا علیہ الموتا اللہ علماء پر سلیمان علیہ السلام باندے فیصلہ اگرد سکھی جی موت مانا جندن دے مرگ دے کا نا منعے کا نہیں منعے داست خلق عمرہ پیدا شیدے تو دی مرگ منکر کو دنیا کی او کافر منو ہندو سکھ منو خصوصے دے ملا پجاما کے داست خلق را پیدا شیدی کہ سرد مرگ منینا کہ دی مرگ لفظ دے الہی شیدہ کوئی چھو تمہوں خواہ دے ہو درہ چندے ہو کسو ٹھول عمر بیدر ہوئی چیدہ مڑی جوندی جی سا مڑی دے ہو تو ہوئے جوندی جو سا ہوئے پوشو اے دا خود اشاعت و توحید و سند علماء و خدمات تی تسم دے کہ خلق پر قبروں پراتو دے را پاسون دا عقید عقیدی اصلاح ہو کر لا اور دا سے اصلاح کرے دا کہ اس دا مڑو دا اوریدو دا خبر اپنی خلق دا سنا صلق علیہ دے بڑھتے دے مڑو مرگرے دے اگر امائے استاد بیانا اور استاد میں چی مڑی ناوری مجھے کور تلال مانوی چی پتنی شدی دا کیا تنی گیا دے چی مڑی ناوری دا کم لیوانے دے چی اگر وہی مڑی آوری وہی پر دے خلق دا سنا صلق ہونتے لگی عجیبہ ہونتے لگی لگا بلکل دا شانتے دا مڑے دا اوریدو دا کیسا سنگا چیزا ساتھ ہوتا ویما زدے باڑوانو قبرستان سر ریس دے گا لٹا پدے روڑ راڑوانو او دا ماں کا تستاسو دا مڑی را گلی والتا ٹور پو اٹل کے چیز کلا ٹور لن پو اٹل کے را بیٹا مزے پیالے آرستو چیز کلا او اگا غٹ مڑے کیوں کنا اگا پا موٹر سیکل راڑوانو پدے بڑھتی لینا دوم را تیز راڑوانو چی زمان مکی منعی کہ سڑے تو لوگ مڑی آپا سیدلی ہوتل کے ذن لدعوت کے لئے ہو منعی بس اندت کا شن دے گا اور ایلو دا کیسا ہو لے گا دا خدا سے وٹا کو لگے ہو لما ہو اس بلا سب جائے نہ پاسی اوری ہو گوری ہو پپنسوں کی گوری ہو پرتب کی گوری رونو
الله د انبیاء د پارا د مرګ ذکر کی اول چې سوراونه وي چې دا غټه هستی دی د مرګ نه پاک دي نه فلما قضينا عليه الموت سليمان عليه السلام باندې د مرګ فیصله يعقوب عليه السلام بارک الله وي اذ حضر يعقوب الموت یعقوب علیہ السلام کو پیچھے حاضر شو مرگ حاضر شو او امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء سید الکائنات اجمل المخلوقات احسن الخلائق اجمل الخلائق اجمل الخلائق فخر الرسل محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم کے قول دغه بارک اللہ و اللہ انکا میتم و انہم میتون انکا میتم و انہم میتون اے پیغمبر آسابان دے بم مرگرانے او بدی نور پان دے بم مرگرانے اللہ اکبر اللہ ما زفر احمد عثمانی رحم اللہ امداد الاحکام کی کہ فصوا بینہ و بینہم فی الموت فصوا بینہ و بینہم فی الموت قولما ان موت الکل سواء کہ مرگ کوڑوے خوب بچکی نبی کریم نو ہوئی او یو کرتنا بار بار ہوئی وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افعی ماتا او قرطی انقلبتم على آثارکم ومن ينقلب على عاقبیه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين سليمان عليه السلام باندې مرګ راغی وینا خشو کالا ہم سا باندے سیشی باندے بچے لے والا ہوا ہوئے وینا پر ہم سا کی لگی پلے ہم سا رو رو خوڑلا او تردی پوری چی ہم سا رو رو خوڑلا وہ ہم سا ما پشوا کہ ما پشوا سلیمان علیہ السلام حضور مقدس راتا ہوں سا پر مقبان میں قرآن ولما خلا سنتی سلیمان علیہ السلام راتا ہوں سا بیان چرالا ہوئی قتل کی پدخ عمر گھنن نبی راگلے روح کارتی تو یو کان تیر شو حکومت مفسرین سوئی یو کان تیر شوئے او دا پیغمبر آم صاف پڑھ لوئے نا یو عقیدہ صاحبی تیگی اور خوب دیکھنا کہ لرگے سخت دے لگ دے مضبوط دے انسان کو اندر مدا روح کان تیر شو وینو چیزی پر اوسا کے لگے دلے رے لیکن دا پیغمبر کو پاس وجود کی وینو چیزی ندے لگے دلے زمادہ حقیل و ایمان دے کہ نبی باندے کم مر گرا ہنشی دا قیامت پوری دے پیغمبر خاور کی وجود پروتی خاور کی پیغمبر وجود سا کولے خراب ہولے نشیر لکھنی لیہا پہ جنہیں کسیر اصیرت ان حقویہ و گورا امام میں ہدایہ لکھنی لی وہو علی یوم کا معبود یا اید پیغمبر حضور من ہم نرشانتے ترو تازہ پروتے سنگت پاولا روز فکرے ہو من مکہ سے تازہ او نبی کریم ہوئی ان اللہ حرم على الارض ان تأكل اجساد الانبیاء اللہ قدمت بند حرام کری کیا کہتے ہیں نبی جسم خوید نبی جسم دشی خوڑے معبول یہ وہ خدا ثابت شوا کہ جن نبی کا جسم کی چیزیں نشی لگے دیما دام ثابت شوا پھر اللہ نبی روح تار والا عرضے
مرتران لیڑے میں ستیر شیری حقیقی شیری دولت میں ستیر شیری شیورنے لیکن تو پیغمبر جسم تو واپس آگ لے مدر بیا اشنا کی بدلے مرد بیا آگ لے واپس اگر تو گئی چنولا صحیح کرن یقینو کہ دے جملائے کنے اچھا پوچھے دے اوان سے کنے دے انگلیس نے ماہ ہوا سنو کہا کہ مولا کانکمہ ٹیولی کو اگر یہ جا کوئی کلیئر صحیح مانا نہیں کہ قرآنی فلما خر را اور خر را راضی کی جوندے سے ارتا ہوشی یہ سے بیجا نچے کی ارتا ہوشی ملاگی دا پارلہ بغرادی ساکاتا قرآن نور مقامات کی ضرور مبارک ہوئی سلیمان علیہ السلام و خادشید و منتفتہ لگت عالم الغیب سوک لے اللہ لے عالم الغیب و شہادہ یعلم سرکم و جہرکم یعلم الجہر و عیقا ہر سبان لے علمت سطل و علابہ خبر سوک لے اوے بزرگ اللہ نو ہاتھے عالم الغیب سوک لے اللہ دے اللہ نے علاوہ بچا سر جلے وہی نما مشترے اللہ اکبر قرآن والے نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب پیغمبر اقل تو ہے سر تو نبی رضی اللہ چاہتا کھلے یقین مرادی تو حکم زمانے کلام زمانے خوچ جب مبارک شاہی نور و خلق کی قل تو ہے لا اقل لکل عندی خزائن اللہ زدان نرنا تیر اللہ خزانی اللہ فردی نا اللہ خزانی مار فردی اللہ خزانی کیا فردی کرم سنتے اور لوگ کو دیسی دیکھتے ہیں بس خیال مشتا زدان میں جن اللہ خزانی مار فردی بلکہ اللہ خزانی کیا فردی وَإِن مِن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ اللہ ویدہ ہر سے خزانے ما فرجی کیا سرا اللہ ویدہ ما فرجی مجھے اللہ پہی نبی تو ہی تو ہے آجے ما سر نشت دے مجھے نبی دے علاوہ پیر فقیر دا سشت دے چھ خزانوں مالی چھیر اللہ ہوئے اور کہ کیا لگوائی بچے ورکی کیا لگوائی یوں ورکی کیا لگوائی کجھے سندہ ورکی کیا لکاروبار ورکی کیا لہر مریض کی کوئی تو لیش خلق لیمونی
سوپری رکھا بازو کے پردان کر دیا گٹھے پردان کر دیا خرد پردان باندھنے لگی سوپ دیوانا بابا پر سیدھیے سوپ پیر بابا پر سیدھیے سوپ علی حلی ایری داتا سوپ ایک پلانا گن پر گن جباک جرم گن جباک شو رن جباک اللہ دے خزانی ورگول والا سوپ لے ہاں اللہ نے علاوہ بل سوپ ملے اللہ پر پہ امبر کو رہی کہ اوہیا اوہیا جباک شو دنیا خزانی مشتری منا لامل غیبہ او ماسر جغیب علم نمار مشتر دارم الغیب نیمہ زد غیب نائے و خبر مجھے دا تاویز دے دا غیب انہ سنگا خبر تجھے دے تا توڑی چھتا باندے دا ترزی جادو کرنے تا باندے واقع کرے دے انگور تو ایتا باندے خواہ کرے دے تا باندے پلانچی کرے دے پلانچی خلق پر قومو کی جن پیدا کرنے دے دا کا پلان پر پتہ نہیں دے عالم غیب و شیر پلانچی سوری قبر کی تاویز نہ پراتے دے او بل پر ماں پر یو پر ایمان ہوئے تو دنیا کے دکریان نور ستار شیو کھنا خالی تاویز نہ رکھو دے میری تیری بھر سے بیوٹیشتا ہو کہنا صرف یوائی ایوٹی لگے دلیا کہ تاویزگو پورگو خدمت کبا او گر لبا تاویزو نا دسوری کبار نہ راو باس او سوک غیرتی مشتے چرا پاسی جی پورگر توی ظالم چپا دی تیری تب کہ یو خدمت آخلی والا عبادت دینے تھے دے ساڑی اٹھی پہی بس دسوری کبار نا تاویزو نا راو باسی مدا رنڈی بھولی گر امریکی دا بینک روپے ڈالر ہوئی نا راو باسی جو مرسا فرما بردار دے کہنا اللہ تیرے بھی اکار دپارہ پیدا کرے دیر پارے خلنے پیدا کرے تیرے خلنے دپارہ پیدا دے وما خلق کل جمن والعنس الا بھی عبدون اللہ وی جماز عبادت دپارہ ما پیدا کرے اور دو لبلے بھی اٹھی لگو خیر ملا آلام غریبہ بغیب انہیں خبر بغیب عالم نے ہاں جو بلد خبرا فضیبو اللہ کو وجہ وعیدہو فاتح الغیب لا یعلمہا علم اللہ وعیدہو فاتح الغیب لا یعلمہا اللہ غیب و خزان و چابیان جا سردین اللہ اکبر خزانی کو پریگ دے اللہ ویدار خزان و چابیان و پتا چاہتا نشترے لا یادم ہا اللہ نبی علم اللہ سردے